अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। उम्मीद है तमाम नाज़रीन कराम बखैर आफियत होंगे। दुआए निस्फ़ शाबान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा या ज़ल मन्नि व ला यमुन्नु अलैहि या ज़ल जलाली वल इकराम या ज़त तौल वल इनआम ला इलाहा इल्ला अंता ज़ाहरुल लाजीन व जारुल मुस्ताजिरीन व अमानुल खाइफीन। اللهم إن كنت كتبتني عندك في الكتاب شقيا أو محروما أو مطرودا أو مقترا علي في الرزق فافه. اللهم بفضلك شقاوتي وحرماني وتردي واقتتار رزقي وأثبتني عندك في الكتاب سعيدا مرزوقا موفقا للخيرات فإنك قلت وقولك الحق في كتابك المنزل على لسان نبيك المرسل. يمحو الله ما يشاء ويثبت فعنده الكتاب. لا إلهي بالتجلي العظم في ليلة النصف من شهر شعبان المكرم التي يفرق فيها كل أمر حكيم ويبرم أن تكشف عنا من البلاء والبلوى ما نعلم وما لا نعلم وأنت به عالم إنك أنت العز الأكرم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين.